بەڵێ تر 10 ساڵ بەسەر جینۆسایدی کوردانی ئێزدی لەسەر دەستی ڕێکخراوی تێرۆریستی داعش تێدەپەڕێت، هاوکات 4 ساڵ بەسەر ڕێککەوتننامەی شنگال و واژۆکردنی تێدەپەڕێت. بارودۆخی شنگال هێشتا نائاساییە و خەڵک نەیانتوانیوە بگەڕێنەوە بۆ شوێنەکانی خۆیان. لەسەر ئەم بابەتە زیاتر قسە دەکەم لەگەڵ میوانەکەم بەڕێز حەیدەر شەشۆ، فەرماندەی هێزی پاراستنی ئێزدیخان لە شنگال کە لە شنگالەوە لەگەڵمە. بەڕێز حەیدەر سپاس کە لەگەڵ کوردستان 24 زۆر جار باس لە هۆکارەکانی جێبەجێ نەکردنی ڕێککەوتنی شنگال تێدەپەڕێت. 4 ساڵ بەسەر واژۆکردنی ڕێککەوتنەکەدا تێتەبەڕێت، هیچ بەرەو پێشچوونێک لە جێبەجێکردن و هەنگاوەکان دەبینن لەم بارەوە؟ Gelek spas bo vê derfetê. Bi rastî jî yanî eva roja 38 10 sal derbas dibe ser îbada miletê Êzdî de. Ew bi mixabinî ve jî wextê ku em bêjin heke heta nihankê jî serê 50% heta 60 ji xelkê me derveder e û nazih e. û heke em vegerin ser pirsyara cenabê te jî yanî mesela rêkeftina Şingal û bi rastî jî li ser erdê هیچ gav nehatine avêtin ma eda ew gava ku mesela Quwatên Emnî ke 1000 1500 ji wan hatiye berçavkirin bes li ser erdê de هیچ selahiyat li destê wan de nîne. Bi mixabinî ve jî ku em bêjin heke li ev de yanî roja 38 وەختی ئەم گۆداریە ڕاگەهاندنێ دکەن و گۆداریە تەسریحاتێ بەرپرسێ حکوومەتی دکەن هەکەل بەغدای بێ وەکەل هەرێما کوردستانی بەژی هەمیشی پشتەڤانێ ئێ ملفێ ئێزدی ناو دخوازن گۆ ملفێ ئیبادا ئێزدی بەرچاوی خۆ دەینن و تەعویدە وی خەلکی و ئەو خەلکە بەگەرێ سەر جێ خۆ بەس بمخابنی لەسەر ئەردێ ئەڤە تشت دووری ڕاستیە و حەدەسکە گەلک گەلک یا مهمە ژی بڕاستی هەکە ئەڤرۆ لە 38 لە پەرلەمانی عراقیدا تێتە مناقشەکردن بۆ ئەڤرۆ لە پلانی کۆمبوونە پەرلەمانی عراقیدا کە قانون عفو قانون عفو العام ژوان کەسانی نسبەتەکە مەزن ژوان ئەو داعشیە بۆ دەستێوان خوینە مواطنی عراقی بە و بتایبەت خەلکی مە ئێزدی بە تێتەکردن. یعنی براستیش جهێ داغەیە وەختێک ئەڤرۆ ئەم بێژن اتفاقیات هەبن و بنفس الوقت ڕۆژە ئیبادێدا ئەو اتفاقیات بقلبن کە عفو العام ژوان کەسانێت ئێگۆ بووی سەبەبە مالوێرانیە ملەتێ مە و هەروەهانێکی خوین ڕژاندنە هەزارە مواطنی عراقی. بەڵێ بەڕێز حەیدەر، حکوومەتی عێراقی دەڵێت کە هۆکاری جێبەجێ نەکردنی ڕێککەوتنی شنگال کۆمەڵێک ناکۆکی سیاسی نێوان لایەنەکانە لە عراق، لە لایەکی دیکەوە هێزی چەکداری نایاسایی لە نێو شنگال هەن کە پێویستە شنگال جێ بهێڵن، خەڵکی خۆجێی شوێنی ئەوانە بگرێتەوە. ئێوە پێتان وایە هۆکارە سەرەکیەکە کام لایەنە؟ بەڕاستیش ez nizanim حکوومەتە عراقی vê gotinê dibêje û دعوە کێ کە هەتانێکی بۆ ئەو هێزە لە شنگال دەرکەن. یعنی ئەو هێزە گرێدای پلانێ وانن، ئەو هێزە راتبش ji باوان دگرن، ئەو رێتە سلاح ji باوان دگرن، ئەو قوات حکوومیە المنطقەی دە تعاملە بوان ڕەتکەن و بسەیتەرادا مشترکن الشنگارێ دا و ئەو بینە بەشێکیش وان قوات حکوومیە قوات مەرکەزیە بۆ ئەو حکوومەتە عراقی پشتەوانیە بکە. بمخابنی بە وەختێک گوان بێژن هەکە ئەفرۆ جێکی وەکا شنگال بەریا چەند ڕۆژە حالێکی ڕوودا البەر چاوێ شرطە و جێشی عراقی کە دایران نفوسێ شنگاری دا گۆکاربێ هویات مواطن شنگار و خەلکی ئێزدی دەرێخێ کە بحجەتە ئەنە و تهدیدات وان طرفی ئەوت بێژنێت یاسایی تداخلی کردن رابوونە ئەو موقع جنسیە ژی تحویلی بعاج کرینە شنگاری هەتانی گۆ خەلک جارگا دترێ محتاجی وان بن بن کنترۆلا وان را دەرباز بێ. لێجا ئەڤە حجەتە یعنی وەختێک گۆ ئەمڕۆ حکوومەتە عراقت بێژێ والله ئێمە نەکارن ئەو ئەطرافێ کە پەکەکەیە و هەکا طرفێ دیترێ ئێگۆ گرێدای اتفاقیا شنگاری بە گۆ شنگاری دەرکەبن ئەم نکارن گۆش شنگاری دەرینە بڕاستی ئەوە دووری ڕاستیە و ئەوە پلانی حکوومەتەیە هەتانێکی گۆ چ شێوەژی بێ خەلکێ شنگار نەبێ جێ قرارا خۆ خەلکێ شنگار شنگاری بەگەر. باشە لایەنی نێودەوڵەتی و حکوومەتی عێراق کاتێک کە باس لە کارەساتی شنگال دەکەن بە تایبەتی لەم بۆنانەدا داوای گەڕانەوەی ئاوارەکان بۆ ناوچەکانی خۆیان دەکەن، ئایا بارودۆخی شنگال لە ڕووی کارگێڕی ئەمنی و هەروەها ئاسایشی شارەکەوە بە جۆرێکە کە خەڵک بتوان بگەڕێنەوە؟ ئەو خەڵکە گەر بگەڕێتەوە سەقامگیری و ئاسایش نەبێتە بێت چی بکات؟ بڕێز ینی معلومە ینی ئەڤ مەحقولە ئەم بێژن سەرانسەری ئەردی عراقی حکوومەتە عراقی بێژێ و ئێمە هەمە لە بن کۆنترۆلە ئەردی عراقی و ئەردی عراقی هەمە هاتیە ڕزگارکردن. Bes evro hikûmeta Iraqê nikaribê Şingar biparêzê û xelkê Şingarê biparêzê wextê vegerine ser erdê xwe got îbadikê re derbas bûn. Bi rastî ev cihê şermezariyê ye ji hikûmeta Iraqê re û ji wan etrafê dewlî re wextê got bêjin wala cihekî weka Şingar em nikarin xelkê Şingar lê vegerînin. Ji terefê dîtirê ve jî kan bînin xetewatê diavîtin ya gavê diavîtin ku ev xelkê Şingarê vegerîn çîna. Yanî heke em bêjin ev xelke erdîka munasib ji wan re çêkirîne cihê wan dirustkirîne heta vegerîn. Ev xelke tewîdik daniye heta nikî ku ew xelke vegerînin. Baş baş hûn zanin Wezareta Hicre û Muhecirîn li wextê hilbijartina de ew arîkariya xelkê bi kar înan heta nikî dengê xelkê bikirin û ji etrafên siyasî re. Hûn baş zanin ku evro hiseta Şingar ji derecatên wezîfî li Şingarê de li li mihafeza Mûsil de di do sedî nînin. Yanî heme karê wan bi rastî jî ew e ku xelkê Şingarê Şingarê ve negerê, ku xelk diyar e, dîtina me de diyar dibe ku planik hebû Şingar bi destê DAIŞ neço, bes wê planik hebe ku xelkê Şingarê Şingarê derkeve û derbeder bibe bi sebeba neheqiya hikûmeta Bexda bi ticahê xelkê me Êzidî û xelkê Şingarê dike. باشە لایەنەکانی ئەم ڕێککەوتنە حکومەتی عێراق هەرێمی کوردستان بە چاودێری نەتەوە یەکگرتووەکانە لە مانگی دووی ئەمساڵ سەرۆکوەزیران مەسرور بارزانی لە واشنگتۆن جارێکی دیکە جەختی لەسەر جێبەجێکردنی ڕێککەوتنامەی شنگال کردەوە ئایا ئێوە هیچ هەوڵێکتان داوە لە ئاستی نێودەوڵەتیدا بە پاڵپشتی حکومەتی هەرێمی کوردستان بتوانرێت ئەم ڕێککەوتنە جێبەجێ بکرێت؟ دیتنا مدە وەختێ گو بەرپرسên حکوومەتا هەرێما کوردستانê divîba ku ji xelkê xwe û muwatinê Kurdistanê re xelkê Kurdistanê re roh bike. Wextê ku evro hikûmeta Iraqê eltizamê bi qanûnê nake û eltizamê wê tifaqiyatê li bi navê tifaqiyata Şingarê nake, divîba ku evro hikûmeta Kurdistanê bêje eva hikûmeta Iraqê ne mulzim e bi vê tifaqiyê û ew etrafê ku îşrafê ser dikirin ke Umem Mutehîde divîba ku wacibê xwe û erkê xwe rabîba şiklkî duristî û zext li ser hikûmeta Iraqê bî. Vê cerdîtina min de ev etrafê ku ev rê tifaqiyê de û her wihanikê ew munezematê girêhdayî ser Umem Mutehîde bi şiklkî mubaşir berpirsên Umem Mutehîde bi rastî jî cidî nînin ku zextê li ser wan her du terefê resmî bikin û ku tinazilat çê bibin hetanikî xelkê şingarê şingarê vegerê hetanikî ew tifaqî cîbecî bibin. Bi ser wê nade jî em dibînin ku evro bedêla ku tifaqiya Şingar û her do teref pêk re karibin xizmeta Şingar û xelkê Şingar bikin û îdara Şingarê vegerînin, careke ditirê nekokiyê di mezin li ser mistewayê mihafizê çêdibin û berpirsên îdarî bê ku li Bexda vegerin û bê ku wan tifaqiyata li ber çavê xwe deynin, kesa teyîn dikin ji ba xwe û heta nikî careke ditirê wed'ê Şingar têk biçe. Dîtina min de Tifaqiya Şingar gelek ferqe li mada 140 nake, ji ber ku hikûmeta Iraqê cidî nîne bi çi şiklî jî bê mada 140 û Tifaqiya Şingar cîbecî bike. باشە ئەوەی کە پێویستە ئێستا بۆ شنگال بکرێت چییە؟ خەڵکی شنگال بەشێکیان لە نێو کەمپەکاندان، بەشێکیان لە دەرەوەی وڵاتن، هێشتا دۆسیەی ڕفێنراوانی دەستی داعش یەکلایی نەبۆتەوە، چارەنووسیان نادیارە، چی پێویستە لە ئێستادا بۆ شنگال بکرێت؟ Li dîtina min de bi rastî pêwîst e ku bi çavê muwatina li xelkê Şingar û Êzdiya binêrin. Heke em li Kurdistanê dibin bi çavê muwatinê Kurdistanê me binêrin û heke li Iraqê jî dibin bi çavê muwatinê Iraqê li me binêrin. Ji ber ku bi rastî jî em bûne sebeba, em bûne qurbaniyê di nekokiyê neqebîna her du terefe sala 2003 û heta nihanikê de. Her terefekî xwe nêzîk bike bêje em ê xizmeta xelkê Şingarê bikin terefê ditirê dije û miaride heta nikî ku Hiqûqê xelkê Şingarê cîbecî neben ya ew xelkê Şingarê negihête mafê xwe. Bêcem hêvîdar in ku her du terefê di rismî li Herêma Kurdistanê û Bexdayê de ev çavekî muwatinê, ev çavekî însanetiyê li mianatê xelkê Şingar û bi taybet miletê me yê Êzidî binêrin. بەڵێ بەڕێز حەیدەر شەشۆ فەرماندەی هێزی پاراستنی ئێزیدیخان لە شنگال سپاس لە شنگالەوە لەگەڵ کوردستان 24 بووی.